اي الله! هڪڙي رات ۾ منهنجا ڀانء ڪيڏا ته لهي ويا نه. ها ادي، سپتو ته صفا ابتو ٿي ويو آ، باقي ابتو ته ڄائو ئي ابتو هيو. ادي، اسان سان ڏاڍي ٿي ٿئي، ڪلهه کان وٺي بک بيحال ڪري ڇڏيو آ. ڪلهه کان توهان ڪجهه ناهي کاڌو؟ ادي، ٻيو ته ٺهيو، ويچارو اهو نئين واچوڙو فقير اهو صبح اسان جي گهر آيو، پوء اسان جي زالن کي دڙڪا ڏنائين، هڪ هڪ بسڪوٽ ۽ اڌ ڪوپ چانهه جو وٺي ڏنائين. وري واچوڙو جيئن هليو ويو نه، وري ڏائڻين اسان کان اهي بسڪيٽ به کسي ورتا، چانهه به. اهڙي دشمني! ڏائڻيون آهن اهي ڏائڻيون! ڇا اسان ننڍڙي طلاق جي ڳالهه ڪئي سين، اسان جا ته طاق ئي ڪڍي ڇڏيون. اهڙو ماريو، اهڙو ماريو، جيئن چوندا آهن ڌوٻي ڪا ڪتا نه گهر ڪا نه گهاٽ ڪا، سو اسان به نه رهياسين گهر جا نه گهاٽ جا. ادي حاجاڻي، تون ڇا تي وات پٽيون بيٺي آن؟ ڀائر بک تي هن. هل، هلي ٻه ٽي مانيون ٿڦي وٺ. ها ها ادي، هاڻي ئي ڪري ٿي وٺان ماني. ادي، ماني ڀلي پچايو پر هتي نه کائينداسين. ڇو؟ وري کڻي وڃ گهر، زال جي لاء هيانء ٿو ڦاٽئي. ها، کاراوئي ڪونه ٿي ماني، پهريان ئي ڏٻرو ٿي ويو آن، وري کڻي ويندين ته ڏائڙ کائي پنهنجو ڍڍ ڀريندي. ۽ هتي وري اسان جا ڀاڄا هئا، او معاف ڪجو، ڀيڻي هئا، اسان کي هتي ماني صحيح کائڻ ڏيندا؟ اها ڳالهه به صحيح ٿا ڪيو. توهان ماني ڪري اسان کي ٻڌي ڏيو، مولا جو ملڪ پيو آ، ڪنهن نه ڪنهن ڪنڊ ۾ ويهي کائينداسين، ائين نه ادا ابتا؟ ها ادا اهو به صحيح آ. ادي تون ٻه ٽي مانيون هڻي وٺ. ادا تيسيتائين توهان اک هڻي وٺو، جيسيتائين اسان ماني پچائي وٺون. ها ادي ائين به صحيح آهي. تون هل باهه ٻار ته مان ماني پچائي ٿي وٺان. ائين نه ٿئي جو اسان جا مڙس اچي وڃن ۽ سڄو ڍينگو ئي ڍيري ٿي وڃي. ادا توهان ليٽو. اسان ڪهڙا گڏهه آهيون جو ليٽنداسين. ادا گڏهه کان گهٽ به ناهيو. منهنجو مطلب آ ته توهان سمهي پئو، آرام ڪيو، تيسيتائين اسان ماني ڪري وٺون. ادي ڏسين ڇا ٿي. هل هلي اٽو ڳوهي ٻه ٽي مانيون ڪري وٺ ته مان پٽاٽا ٿي تري وٺان. ادي ٻٽالن ۾ مرچ گهٽ وجهجانء. ها مان ته چوان پئي الڳ سان مرچ تري کارايانء ها مزي جا. صحيح آ. ادا سبتا بي ادا ابتا. ادي چئي ٿي ليٽو ننڊ ڪيو مان ڪونه سمهندوسانء. ڇو تون ڇو نه ٿو سمهين؟ اوچتو نه نورل ڀورل اچي وڃن ته پوء مٽيڙا ڪير کائيندو؟ صحيح ٿو چئين اهي جيڪڏهن اچي ويا ته پوء ڀڄي هلنداسين تون سمهي پئه ٿڪجي پيو آهين. ڪهڙي پاسي کان ڀڄنداسين هو ته در واري پاسي ايندو اسان ڪاڏي وينداسين؟ ڀت جي پاسي ڏانهن بل ڏينداسين. اها ڳالهه ڀلي ڪئي بچ پوء ويهي رو بچ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.